السلام علیکم جی۔ اج نا پورے ٹک ٹاک اپر بھی ویڈیو چلنیاں جی، بڑی خوشی نی گل ہے جی، کشمیر پولیس کی سلام جی، بڑا اچھا ہوئی گیا جی۔ اے نٹر جڑا ہے گرفتار ہوئی گیا، نٹر آ کے نٹر ڈان آ، اے گرفتار کری کیتا جی پولیس آلیاں۔ تے بڑا اے گندا آدمی سا، تے بہت گندی زبان استعمال کرنا سا، تے ولگر سا، تے اے کرنا سا، تے اے کرنا سا۔ گل انہاں نی ٹھیک ہی ہے۔ اے اچھی گل بھی ہے کہ یہ جڑا گندا بندہ سا، اس کی پکڑیا پولیس۔ لیکن اے جڑا گندا بندہ سا، اس کی ٹک ٹاک اپر کون تکنا سا؟ اس کی کون فالو کرنا سا؟ تساں میکی اگر فالو کیتا ہوا تو اس نا مطلب آ کہ میں جے کچھ بانا آ، تساں اس نے سوں مطمئن ہو اور تساں او سننا چاہنے ہو، ماڑے منہ سوں پٹھواری سننا چاہنے ہو، کشمیری زبان سننا چاہنے ہو، تو تاں تساں میکی فالو کیتا نا۔ تے جڑے نٹر کی فالو کرنے سے، اس نے ویڈیو اپر لائک کرنے سے، او بھی اساں تساں ہی سے نا۔ جس ویلے نٹر کی ہن پکڑیا نے تے اتھا جے کچھ اساں بولنے آں، سارا کچھ ریکارڈ ہونا، ہر چیز ہونی، اس نی پتہ لگی گچھنا کیڑی کیڑی، کون کون فالو کرنا پیا، کتھوں پیا، کیڑے ملکے سوں، کیڑے شہر سوں، کیڑی قصبے سوں پیا فالو کرنا۔ تے اے نٹر جیسے بندے پیدا ہی نہ ہون۔ اگر اساں انہاں کی فالو نہ کریے، انہاں کی لائک نہ کریے، تے ایک نٹر نے پکڑنے نال کچھ نہیں ہونا۔ کوئی ہور نٹر اٹھی آسی تے ماڑے جے اس کی فالو بھی کرسن تے لائک بھی کرسن۔ تے جتنی دیر تک اساں اے کرنے رہساں، اسے طرح نٹر چلنے رہسن۔ یا تے پھر اے آ نا کہ او جڑا جس بندے 10,000 بندے جناب اس کی فالو کیتا ہوا، اس کی بھی پکڑن، انہاں کی بھی جتیاں پھیرن، ہے جی ہن نٹر کی جتیاں پھرسن تے اساں تساں نی ویڈیو لاساں۔ تے اساں کی اے چاہینا کہ جڑا اس طرح نا بندہ آ، اس کی اساں بالکل اگنور کری سٹیے، اساں اس کی جناب منہ ہی نہ لائیے، اساں اس کی تکیا ہی نہ، اساں اس کی سنیا ہی نہ، او اپنی موت آپوں مری گیسی۔ تے ایک نٹر نہیں قصوروار، بھائی جی، اس سارے قصوروار ہیں۔